تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 528. در این برنامه هنرمندان پرویز یاحقی، فرهنگ شریف، فضل‌الله توکل و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ ابوعطا می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 528.